مرچی ما ادا موجود آں میونسپل کارپوریشن 2024 2025 ءِ کہ یک بجٹ ادا پیش بوگا ایں۔ ادا 21 کونسلر آں آ بجٹ ادا پیش کنگا ادا اتکگا۔ ما آئی ءِ توکا روان بریں، آ بجٹ ادا پیش بی، آ بجٹ ءِ حوالہ اے کونسلر پدا چی گوشن۔ بیا روندے کونسلر آں اور میونسپل کارپوریشن ءِ میئر اور ڈپٹی میئر ءَ اے بجٹ ءِ حوالہ جست کناں، آئی حوالہ چی گوشن۔ مئے مرچیگیں استے بجٹ اجلاس بوتا، ایشی تہا استے مارا، مطلب اے اولی مئے بجٹ ایں کہ مارا اتکا ڈیولپمنٹ ءِ مدہ، او ما ایشی ءَ را استے مرچی متفقہ طور ءَ استے منظور کنائیں تا ایوان ءِ ما شکریہ ایں کہ مرچی بجٹ ءَ را استے پہ خوش اسلوبی استے او متفقہ طور ءَ استے آہاں منظور کتا۔ مئے بجٹ ءِ کہ فیکٹ اینڈ فگرز آں ایشاں کہ ہرچی کہ بجٹ اتکا بوتا، مئے تقریباً 10 لاکھ 60، 10 کروڑ 60 لکھ، شاید من ایگزیکٹ فگر یاد نہیں، بلے ہمچو اتکا۔ آئی ءِ تہا استے ما اے پیم کتا کہ استے 50 لکھ روپی ما ایر کتا پہ مخصوص ءِ واسطہ، او 7 کروڑ روپی ما ایر کتا پہ استے جنرل وارڈ کہ ہرچی کہ مئے ہستاں، 52، 53 وارڈ آہانی سرا برابری ءَ تقسیم کنن انشاءاللہ۔ و باقی ہرچی بچاں آہانی تہا ما شہر و اے کش و کرا استے دگہ ما کار کناں چیز۔ نوں اے حوالہ ءَ استے مئے بجٹ ما پیش کتا و مئے ممبران استے متفقہ طور ءَ آئی ءَ را منظور کتا۔ بچار ما، مئے سنگتے ءَ استے یک قرارداد پیش کتگا، اور آ قرارداد باز جینوئن ایں۔ آئی وجہ ایشی کہ بچار تو مارا چہ علاوہ کہ ہرچی عوامی نمائندہ ہستاں، مطلب لوکل گورنمنٹ ریپریزنٹیٹیو ءَ چہ علاوہ ہرچی کہ عوامی نمائندہ ہستاں، چاہے سینیٹر بہ باں یا ایم این اے بہ باں یا ایم پی اے بہ باں، آ درائینانا چے ہستیں، مطلب سیلری ہستاں، آہانی مراعات ہستاں، بلے صرف اور صرف ہستیں مئے جندے ہستیں، مئے جندے مطلب ہستیں بچتگیں ہمے کہ لوکل گورنمنٹ ریپریزنٹیٹیو آں، صرف ایشانا ہستیں ہچ صورتے ہچ وڑے مراعات یا تنخواہ یا ہچ پیمے ہستیں دگہ ہچ رسگا نہ ایں۔ نوں ایشی ءِ واسطہ ہستیں مئے سنگتے ءَ ہستیں اے یک قرارداد پیش کتگا کہ ما حقیقی ہستیں نمائندہ ہاں، ما ہوں ووٹ کتا، ووٹ کٹتا، مارا آہانی قدا ہستیں اگاں مراعات و تنخواہ دیگ نہ بیتیں، مہ بیتیں، مارا ہستیں چراہاں چہ کمتر دیگ بی، بلے ہستیں مارا اکوموڈیٹ کنگ بی بی تاکہ ما مخلوق کہ ہستیں چو وتی وقت و روزگار ہستیں دیگا ہاں، ما دے کار و روزگاری ہستیں نیاں، دے کاروبار کت نہ کناں کہ ما 24 گھنٹہ ہستیں عوام ءِ خدمت ءَ کنگا ہاں۔ نوں مارا ہستیں دگہ سورس آف انکم نہیں، مارا اعزازی ہستیں یک ویج یا ہستیں سیلری گوں آ دگہ چھوٹا موٹا مراعات دیگ بہ بی، تاکہ نگی چریشیا چہ ہستیں مئے سنگت موٹیویٹ بہ باں اور آہانی ہستیں مالی یک کمک بہ بیت۔ اے کمیں بجٹ ءَ وہ علاقہ ءِ مشکل و جنجال و سک باز انت، بلے مئے کوشش ایں کہ ما گیشتر چہ گیش علاقہ ءِ مخلوق ءَ ریلیف دات بکناں۔ ایشی ءَ اور وتی دومی ایشی کہ وتی لیڈرشپ ءَ را کس ڈاکٹر صاحب ءَ را مئے ریکویسٹ کتا کہ تو چیزے مارا زر بدے۔ ڈاکٹر صاحب ءَ را یقین دہانی کتا کہ ما شمارا ٹہیناں۔ انشاءاللہ کوشش ہمیش ایں کہ ما اے بجٹ ءَ و آؤکیں بجٹ ءَ وتی علاقہ ءِ گیش ءَ چہ گیش مشکلاتاں کم کناں۔ 51 ممبرانی منظوری ءَ اے بجٹ منظور بوتا۔ سر، اے قرارداد کہ استیں کہ اعجاز ملائی ءَ کہ ونت، اے قرارداد دراصل 2010 ءِ ایکٹ ءِ توکا، سوری، مشرف ءِ ٹائم ءَ بوتا۔ پرچا کہ یک اعزازی بوتا چیئرمین ءِ، وائس چیئرمین ءِ واسطہ اور کونسلرانی ءَ۔ نوں درمیان ءَ اے پدا بند کنگ بوتا۔ یا آیا کونسلر مخلوق ءَ تو ٹائم داں کہ وتی ٹائم ءَ ضائع کن، وتی روزگار، چوک، مردم، فیملی پشتا استاں۔ آیا اے چیز ءَ تو اکوموڈیٹ کنے گڑا چیزے بی۔ تو ایم پی اے را دے، سینیٹر را دے، وزیر اعلیٰ وہدے درستی جنا پہ ہستیں گڑا ادا کہ مشکلات و جنجال مئے سر ہم مارا گونا کہ علاقائی جنجال باں، سیوریج مسئلہ بی، روڈ بی، آپ بی، اسکول بی، اے دوہاں چیزاں ما پیس کنے۔ تو ادا کہ تو اشانا کہ اکوموڈیٹ نہ کنے گڑا تو چون چلت کنے؟ چہ خواتین میں یک معاشرہ یک حصہ حال ضروری ہے کہ مرچی ما خواتین را نظر انداز بکنے گڑا زیادتی بی آئی۔ اسی واسطہ 50 لاکھ روپی تک مختص کتا خواتینانی واسطہ۔ اچھا، اے گپ تو یقیناً تو منی خیال ءَ اگاں ساری ہمے چیا کہ نشتگ ات، ما وقتی 70 کروڑ مخصوصی نان ڈیولپمنٹ مخصوصی ما ڈیولپمنٹ فنڈ تو سرکار لوٹتا۔ بدقسمتی ءَ ہما 10 کروڑ کلدار داتا، اے بالکل سک خطر ہے۔ لیکن پدا بھی ما اے گپ ءَ گوشگ لوٹیں کہ انو یک گٹر لینی بی بی یا مخصوصی بی بی ساری میئر صاحب کرت کا یہ دست و بست۔ نو ایشی کہ کم و باز ما مخصوصی کارے کت، کسانی کارے کت کناں۔ مثلاً یک گٹرے شر کت کناں، پیپ لائنے شر کت نہ کناں۔ بلے مئے انگا گوں حکومت ءَ گوں یا ہمے نوکیں بجٹ ءَ جوڑ کنگ گوں اپیل ایں کہ آ بایدیں 10 کروڑ جاگہ ہر یک میونسپل کارپوریشن 70، 70 کروڑ کلدار بزاں، گڑا ما تب جا کے یک کارے کت کن مہلوک واسطہ۔ زکواتی نشتن تو علیحدہ مخصوصی 5 لکھ کلدار علیحدہ مخصوصی میئر صاحب اعلان کو آنی واسطہ کہ آنا ما اسپیشل گرانٹ دیا۔ باقی مخصوص تئی اقلیتانی واسطہ، اقلیتانی واسطہ انشاءاللہ ما کوشش کنیں کہ آنا بھی تقریباً شش ہفتے با ما آنا کوشش کنیں، میئر صاحب گوشن انشاءاللہ ما ایڈجسٹ کم انشاءاللہ۔ مرچی مئے میونسپل کارپوریشن ءِ بجٹ بوتا، بجٹ ءِ صدارت پیش کتا واجہ نثار احمد مئے اسپیکر صاحب بوتا، ڈپٹی میئر اور چیئرمین صاحب، باقی ما اپوزیشن لیڈر آں، وت میونسپل کارپوریشن ءِ اسفندیار بیزنجو۔ ماشاءاللہ سیاسی حسن، سیاسی کردار، تنقید بھی، تنقید بمائے تعمیر بھی، علاقائی کاراں، علاقائی سنگتانی و کونسلرانی ہر یکے چہ وتی وارڈ ءَ منتخب بوتا، یعنی ہر یکے ذمہ داری تو بازار ءَ علاقہ ہستاں۔ اے ماشاءاللہ اے چیزانی سرا مرچی ما چارتگا چیئرمین صاحب ءَ، مئے میئر صاحب ءَ، ملک شیر صاحب ءَ، ایشی باز سکیں شریں بجٹ پیش کو، ایشی چہ مارا ہچ وڑیں مطلب گلہ گرشانی نیست۔ باقی تنقید سیاست لازم تنقید پدا مطلب شد بمائے تعمیر بھی۔ ما باز اے چیزا مطمئن آں کہ اے مرد سک شر پردلی حوالہ، پردلی مظاہرہ کو، وتی چیئرمینی و مزنی پیش داشتا و آئندہ ما بھی آئی ءَ چہ ہمے امیدہ کناں ٹیم بار وقتا وتی مزنی ءَ وتی مستری ءَ پیش داری، پرچا ایوان ءِ مستر چیئرمین ءِ، چیئرمینی کہ پیش دار وتی مزنی پیش داشتا۔ ما اے چیزا پدا گوشگ لوٹاں کہ ملک شیر صاحب ءِ باز مشکور آں گوں آئی ءِ سنگتاں کونسل۔ جی ہاں، واجہ قراردار سک شریں، علاقائی کارے یا کسی کسی مفادات ذاتی کارے نیا، علاقہ ءِ سجے سنگتانی، سجے کونسلرانی کا آئی ءَ ما بھرپور آئی ءِ حمایت ءَ بھی کناں۔ حمایت ءِ توکا استے کہ اے وڑی قراردار چونا معذرت کہ اے وڑی قراردار بازینے پیش بوتا، بلے چم ادا چی دیم شت نہ کناں۔ ما کوشش کنیں سنگتان اگر ہر جگہ مئے ایز اے اپوزیشن اگہ کمزوری اگہ آئینی گوما بھی یا ما اینا نقطہ چینی کنیں و دومی اگہ چما چی تعاون لوٹا، ما ہرچ وڑے تعاون وہ سنگتانی وتی ہمراہی ءَ آئینی گوما ما گون بیں قرارداد، بلے ما کوشش کنیں کہ بی بی، بایدے کہ بی بیتے۔ اے علاقائی کارے، کسی انفرادی ذاتی کارے نہ۔ یک ایشو بجٹ و چون سالانہ پیش با، بلے ایشی چہ باوجود اے بجٹ کم ایں کہ یک میونسپل کارپوریشن ماشاءاللہ ایریا ہم باز ایں، آئی ممبر ہم باز ایں۔ نوں دات کہ 10 کروڑ چیزے۔ اگر شان تو 10 کروڑ چیزے اگاں ڈیوائیڈ بکنے درائیں ممبرانی سرا، تو تقریباً یک ممبرے واسطہ 8 یا 10 لکھ روپے کپی۔ نوں کوشش بوتے بایدے آہاں گیشتر مارا، خاص کر میونسپل کارپوریشن را گیشتر فنڈ بداتے تاکہ مئے مخلوقات گیشن چہ گیش مستفید بوتے۔ تو شریں کارے، ما ہمشی حقا ایں، بلے باید ہمشی کہ آہاں گیشتر مارا فنڈ بداتے۔ ما چو اجلاس ءِ توکا ہم ہمے گپ جتگا، ما شمئے میڈیا والانا ہم ہمے گپا گوشی کہ ایشانی اگر 10 لکھ روپے کبھی 10 لکھ ءِ توکا تقریباً ڈپارٹمنٹ ءِ جندے کمیشن استاں، آ وتی کمیشن بزوراں، پدا باقی بچی چی 6، 7 لکھ روپے تقریباً کار نبی۔ نوں ما ہم پریشان ہیں کہ آخر زراں چو بکنیں۔ چیئرمین صاحب، ما ایوک ما باقاعدہ پدا ہم ملاقات کنیں، کوشش کہ سر اگاں ایک بوتگاں کوشش کا، دیما ہم لہتے فنڈ بیار گوں تاکہ مئے علاقہ و مئے مخلوقات گیشتر وشحال ببی۔ بچار، اے و زر یک پروپوزڈ بجٹ ءَ ما داتا بوتا، ساری ءَ چیئرمین صاحب ءَ بریف کتگا کہ ما ڈیمانڈ ءَ کتا بوتا 73 کروڑ ءَ کہ آئی توکا ڈیولپمنٹ اور نان ڈیولپمنٹ، بلے چونکہ ریلیز 10 کروڑ سم تھنگ بوتا، اے خیر یقیناً سک کم آں، چرشی ءَ چہ اڑ و جنجال ہمیچو باز آں، ایشی ءَ چہ یک واڑی ءِ مسئلہ زراں نہ ٹہی، بلے پدا ہم دیر آئیت، درست آئیت۔ کمیں ایش بوتگ کہ 10 کروڑ کم علاقہ توکا یک کارے چیزے کہ بی یک واڑی سرا چیچو تقسیم بیتیں۔ پدا گوں چیئرمین صاحب ءَ نندیں، ایشی منظوری ما متفقہ مرچی نشتگیں تو گوں فراخ دلی ءَ دوئیں پارٹی ءَ، نیشنل پارٹی اور بی این پی ءَ۔ جی ہاں، ما منظور کرت بجٹ ءَ را، بجٹ شریں وڑے ءَ پیش بو، ما منظور بھی کو، و ما دیما امید کناں کہ ہر وقتا میئر تمامیں کونسلراناں، جنرل کونسلر کہ استاں درستاں یک وڑا بچاری، آیاں یک وڑا اسکیم بداں، آنی کاراں یک وڑا بکاں، ما ایشی توکا اتفاق کو۔ بجٹ ما اتفاق اتاں، بلے بچو بجٹ انو کہ زر اتکے زر سک کم آں۔ نوں وارڈ یار تو دیگہ 7 لکھ روپے، 8 لکھ روپے تو بگو انو حالت توکا اے مہنگائی 7 لکھ، 8 لکھ چیے؟ ہچ نہ بی۔ باید ایں بلدیاتی ادارہ بنیادی کار کئی ذمہ داری ایں، بلدیاتی ادارہ ایں نا، سجی دنیا ءَ برو بلدیاتی ادارہ۔ منی قرارداد پیش کنگ ءِ مقصد بھی مرچی ہمیش ایں۔ بھئی تو میئر ءَ را سالانہ ہستے 1 ارب روپی بدے میونسپل کارپوریشن ءَ، آئی ءَ چہ پد پی ایس ڈی پی ءِ کہ تیاری بی تو میئر ءَ را اعتماد ءَ بزور۔ اور جنرل کونسلر کہ وارڈانی ہستاں نا، کم سے کم 50 لکھ روپے وارڈے دیگ بہ بی۔ اور کونسلر ءَ بنیادی تو کہ انچیں سیلری تنخواہ بہ تو ایم این اے، ایم پی اے ءَ دنیا ءَ مراعات دی، سینیٹر ءَ را، کونسلر ءَ ہچ نہ دے، جبکہ سجی ہڈ و جل کونسلر ءَ گون ایں۔ تو باید ایشی سرا عمل درآمد بہ بی، گورنمنٹ ایشی بچاری۔ مئے مقصد صرف ہمیش ایں، باقی بجٹ شر ایں، ما ایشی سرا اتفاق ایں۔ مئے حساب ءِ توکا منی خیال ءَ بجٹ سک کم ایں۔ اے بجٹ ءَ چاہے جنگ نہ بیت۔ ما شاں باید ایں سجہیں اسکیم ءَ یکیں بکناں، یا مردم بزرگ بازار ءِ واسطہ طریقے کار بکن شتر ایں۔ اے بجٹ ہچ نہ بیت۔ اے وہ شریں چیزے، 3 کروڑ میئر ءَ داں، بازار ءِ توکا ترقیاتی کار بھی شر ایں، بازار ءِ توکا جیسے کہ تربت سٹی ءِ توکا بازیں مشکلات سک باز ایں۔ ما اے چیز ءِ توکا خوش ایں کہ 3 کروڑ بداں، باز وشیں گپے کہ بازار ءِ سرا خرچ بہ باں۔ کہ عوامی یا نیشنل پارٹی دا کسا پارٹی نہ چارتا، ادا ہر کسا ہمے چارتا کہ مئے عوامی کار بہ باں۔ مطلب کروڑے کار ایں، اگاں منا لکھ روپی رسگ ایں، ظاہر ایں ما اے بنیاد ءَ ایر کناں نا۔ تو الحمدللہ ما گوشاں خوش اسلوبی ءَ گونا مرچی بجٹ پیش بوگ مئے واسطہ خوش آئندے اور ڈسٹرکٹ کیچ ءِ واسطہ خاص کر خوش آئندے گپے۔ او انشاءاللہ ہرچی کہ ہما بجٹ ءِ مطابق ہما گونڈیں کار ہستاں، انشاءاللہ ما وتی کناں گونڈیں گونڈیں کاراں، جیسے گٹر چین کڈہاں چیزاں بازا نیستاں۔ اے باں چہ نہ بوگا، یعنی بوگ بہتر ایں، شریں چیزے۔ کونسلراں ما جست کو، کونسلراں ہمے گوشگ ایں کہ اے بجٹ سک باز کم ایں۔ اے بجٹ کمیں بجٹ ءَ ما علاقہ ءِ اڑ و جنجال مئے کم باز آں اور اے کمیں بجٹ ءَ مئے علاقہ ءِ اڑ و جنجال کم نہ باں۔ بلے اے 10 کروڑ و سمتھنگ بجٹ ءَ آ 51 ممبراں آ بجٹ منظور کت۔ کیمرہ مین ءِ ہمراہی ءَ امجد مراد، گدروشیا پوائنٹ، تربت۔